طريق الحجة ابن الحسن علیہ السلام صلواتك عليه وعلى آبائه في هذا الساتم وفي كل ساعات من ساعات الليل والنهار وليم وحافظم وقائدم وناصرم ودليلم وإنا حتى تسكنه رزقته وتمتعه فيها طويلا يا رب محمد صلى الله محمد وعلى محمد دعا ہے کریم اللہ بانیاں نے مجلس دا صفے عزا بچھایا اپنی بارگاہ قبول فرما کریم اللہ بانیاں دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے درجات بلند فرما حاضرین دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے درجات بلند فرما امین سارے واجب ہے سارے شامل ہوو جو بیمار ہے ذکر دا صدقہ شفائی کلی عطا فرما جو بھی اولاد ہے اولاد نرینہ عطا فرما کریم اللہ جو مومن بے گھر گھر عطا فرما جو مومن بے رزق رزق عطا فرما ہر علی ان ولی اللہ پڑھنا لے عزدار ماتمی دی نیک حاجات پوری فرما اول تو آخر جتنے جمع اگلی سطر تے امین سارے شامل ہوئے کریم اللہ اول تائیں کہ عزدار کو موت نہ دے جے تائیں کربلا و شام دزوار نہ بڑھیں سلی لکھان دی ایک دعا ساریاں ساریاں دعا دا نتیجہ دعا کریم اللہ سارے بار میں حادی پردے والے وارث حجت قائم آل محمد دا جلد ظہور فرما ایک ایسی صلوات پڑھو جو ساریاں دعاواں قبول ہو جائیں صادق آل محمد امام فرمیندے ہیں جڑا بندہ ساری ذات تے خوش ہو کے درود پڑھے ہوں درز کس کمی نہیں آ سکتی با جماعت صلوات تلاوت فرماؤ تھڑکی چکا اپنے ہر مرحوم دی بلندی درجات بالخصوص بانیان دے مرحومین دی بلندی درجات دی خاطر بھی با جماعت صلوات تلاوت فرماؤ خاندان اللہ نعرہ تکبیر مالک حقیقی خالق حقیقی دنا بلند کوشش کرو اول تو آخر جتنے جمع سارے شامل ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انجنے انجنے اندر لیے اول تو آخر ہاتھ بلند کرے حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دے ہر دشمن تلانت آل محمد دے ہر دشمن تلانت کوشش کرو با جماعت صلوات تلاوت فرماؤ خاندان اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ اپنے کے لوگ کھنچے آئے تو بیر نہ کرو
جنہاں دی سونی ہائی کیتی ہے صلوات و حسین دے زدار دی جلیلت المقدمت المحرمات ناک میرا زغویات کو امڑے سماج کے منگانا تو کو امڑی سمجھ کے منگن آیا میں سطر پڑھیے کہیں دی آئے نکلیے کہیں چپ کر کے ڈٹھائے دا محرم دا دیئے جڑا پرسو اللہ دین گزارا نے جائیں بندے دیا جانتا ہی آئے نئے نکلیے سلا کے آلے اندھائی دنے قیامت دا دیئے مرحبا میں بسم اللہ کراں اکبر دا بابا ٹر دویا لیا بہن دکھے میں چاہن اور اللہ لیا لیو جائیں بندے دی اجان تھا آئے نہیں نکلیوں بہن دکھے میں چاہن جڑی دراو دے مشن دی بھائیو اکبر دا بابا ترائے وار بیٹھئیے والو جائیے بی بی آدیو حسین نکل جواب دے روندہ کیوں ہے کربلا دوری بٹی دے جان پہ رو رو کیا جائے تکو امڑی سماج کے منگانا آیا تے پنجا تن پاک دیا دے امیر دار جنی آئے نہیں نکلی رو رو کیا جائے میری نہیں نبدی آئیو نانے تو بسم اللہ کراں میں نو کراں جڑے کھلیاں بائیں کر کے رون دے تماتم کرے دے پیو اسلا اپنے کڈو کا جائے تے نہ کرو بی بی ادی حسین غریب نہ صدا میں تیرے مشن دی بھیو والا بی بی ادی میں ڈڈے تے نانا محمد میرے نانا محمد بی بی ادی تے بابا علی میرے بابا علی جڑا زدار اجاں تے حیران بیٹھے بے شکڑ کر باوے اگلا ہیو جی وین کی تے کربلا علی بی بی ادی دیکھ تیری ماں اظہار آئے واہ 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 میں بسم اللہ کراں میں لکھ ویری آ گاں بی بی ادی حسین تیری ماں اظہار آئے بی بی ادی میری ماں اظہار آئے بی بی ادی حسین کیڑی شے منگنا ہے کربلا دے غریب بھیڑ دے گل پئی پئی ہے اچا وین کر کے آ دے تیرا وعدہ بھائی واہ میں بسم اللہ کراں میں نو کراں بھائی جان زندگی اونے انجنا آئے کیتی ہے شال اپنے کو دکھ جائے تے وین کرو رولا لیا لیو جڑا 12 محرم نہیں روندا پھر سر جھکا کر کے اپنے گناہ دی معافی منگے اے تے خیمے اکبر دے بابے بھین کولو اکبر منگے انجڑ ویلے اکبر لتا ہے کربلا دے غریب ٹبیاں ٹٹ جائے ول جھڑ پاندا ہے اما تمیاں کی تے وین پیو کرے نا سیدہ دے روت میری آئے ٹور دوں تے میڈا سانے ادا سلطان اچھا وین کر گیا دے میں کو کچھ نہیں جس دا آیا باقت للادا کیویں لاش جیسے پیو بڑھڑائے پتہ
ਪ੍ਰਭਾ ਚਲ ਆਪਣੇ ਕਹਿ ਦੁੱਖਾਂ 'ਚ ਹਾਏ ਤੇ ਵਹਿਣ ਨਾ ਕਰੋ ਜਿੰਨਾ ਹਾਏ ਕੀਤੀ ਹੈ ਨਸਲਬਾਦ ਹੋਵੇ ਹੁਸੈਨ ਦੇ ਦਦਾਰ ਦੀ ਅਵਲ ਤੋਂ ਆਖਿਰ ਜਿਤਨੇ ਜਮ੍ਹਾਂ ਅੱਖਾਂ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਇੱਕ ਅਲ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ 'ਤੇ ਬਾ ਜਮਾਤ ਸਲਵਾਤ ਤਿਲਾਵਤ ਫਰਮਾ ਫਿਰ ਵੀ ਥੱਕੋ ਨਹੀਂ ਸਾਰਿਆਂ 'ਤੇ ਵਾਜੇ ਵੀ ਪਿਛਲੇ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੋ ਬਲੰਤਰ ਸਲਵਾਤ ਤਿਲਾਵਤ ਫਰਮਾ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਇੱਕ ਸੱਤਰ ਫਜ਼ੀਲਤ ਅਲ ਮੁਹੰਮਦ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਾਂ ਚਲ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ ਹਰ ਰਜ਼ਦਾਰ ਦਾ ਟੁਰ ਕੇ ਆਇਆ ਇਬਾਦਤ ਸ਼ੁਮਾਰ ਫਰਮਾਵੇ ਹਰ ਰਜ਼ਦਾਰ ਦੀ ਨੇਕ ਹਜਾਤ ਪੂਰੀ ਫਰਮਾਵੇ ਪਹਿਲੇ ਸੱਤਰ ਫਜ਼ੀਲਤ ਦੀ ਕਿਤਨੀ ਬੜੀ ਔਜ਼ਾਤ ਹੈ ਜਾਂ ਜ਼ਾਤ ਦੇ ਆਬੇ ਦਾ ਨਾਮ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਬਿਸਮਿਲਲਾਹ ਥੋੜ੍ਹੀ ਗੂੰਜ ਥੋੜ੍ਹੀ ਖਤਮ ਕਰ ਦਿਓ ਕਿਤਨੀ ਬੜੀ ਔਜ਼ਾਤ ਹੈ ਜਾਂ ਜ਼ਾਤ ਦੇ ਵਿਰਨ ਆਬੇ ਦਾ ਨਾਮ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਆਪਣੀ ਮਜਲਿਸ ਦਾ ਆਗਾਜ਼ ਮੈਂ ਤੌਹੀਦ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਕਦੀਮੀ ਅਜ਼ਦਾਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤਸ਼ਰੀਫ਼ ਫਰਮਾਓ ਉਹ ਜ਼ੁਬਾਨ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਆਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਜ਼ਿਕਰ ਬੋਲੇ ਰੋਲਾਂ ਲਈ ਆਲਿਓ ਜ਼ੁਬਾਨ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਚੌਕ ਬਾਜ਼ਾਰ ਚੁੱਪ ਨਾ ਕਰੇ ਅਤੇ ਆਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਆ ਕੇ ਬੋਲੇ ਕੋਈ ਨਾ ਬਜ਼ੁਰਗ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤਸ਼ਰੀਫ਼ ਫਰਮਾਓ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਿਬਲਾ ਦਾ ਰਸਨ ਦਿਆ ਜੀ ਸਾਹਿਬ ਦੀ ਸਤਰ ਯਾਦ ਆ ਗਈ ਹੈ ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਆਪੇ ਜ਼ਮ ਜ਼ਮ ਦੇ ਨਾਲ ਝੁਲੀਆਂ ਦੀਆਂ ਜ਼ਬਾਨਾਂ ਜਿਹੜੀਆਂ ਜ਼ਿਕਰ ਅਲੀ 'ਚ ਬੋਲੇਂਦੀਆਂ ਬਿਸਮਿਲਲਾਹ ਕਰਾਂ ਜ਼ਿਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਵਿੱਚ ਬੋਲਣ ਦਾ ਬੜਾ ਅਜਰ ਹੈ ਬੜੀ ਫਜ਼ੀਲਤ ਹੈ ਉਹ ਜ਼ੁਬਾਨ ਦਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਚੌਕ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਕਹਿਣ ਦਾ ਗਿੱਲਾ ਕਰਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਚੁੱਪ ਨਾ ਕਰੇ ਆਲ ਮੁਹੰਮਦ ਜ਼ਿਕਰ 'ਚ ਆ ਕੇ ਨਾ ਬੋਲੇ ਜਿਹੜੇ ਫਰੰਟ 'ਤੇ ਤਸ਼ਰੀਫ਼ ਫਰਮਾਓ ਤੁਹਾਡੇ ਔਰ ਮੇਰੇ ਛੇਵੇਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕੇ ਬੰਦੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਮੌਲਾ ਤੁਹਾਡੇ ਦਾਦੇ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਣ ਦਾ ਅਜਰ ਕਿਆ ਹੈ ਤੁਹਾਡੇ ਦਾਦੇ ਦੇ ਪਹਿਲੇ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਰੱਖ ਦਿਓ ਤੁਹਾਡੇ ਦਾਦੇ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਣ ਦਾ ਅਜਰ ਕਿਆ ਹੈ ਮੌਲ ਫਰਮੈਨ ਤੂੰ ਬੋਲਣ ਦਾ ਆਦ ਹੈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮੁਸਕਰਾਵਣ ਦਾ ਸਵਾਬ ਦੇਣਾ ਪਹਿਲੀ ਸਤਰ 'ਤੇ ਕਿਤਨੀ ਵਾਹ ਵਾਹ ਕਰੇ ਸੋ ਤਾਂ ਸਤਰ ਦਾ ਹੱਕ ਦਾ ਉਸੀ ਤੂੰ ਬੋਲਣ ਦਾ ਆਦ ਹੈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮੁਸਕਰਾਵਣ ਦਾ ਸਵਾਬ ਦੇਣਾ ਹੂੰ ਆਖਿਆ ਮੌਲਾ ਸਵਾਬ ਕਿਤਨਾ ਹੈ ਮੌਲ ਫਰਮੈਨ ਮੇਰੇ ਦਾਦੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ ਹੈ ਫਕਤ ਮੁਸਕਰਾ ਦੇ ਮੌਲ ਫਰਮੈਨ ਤੇਰਾ ਮੁਸਕਰਾਵਣ 50 ਸਾਲ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਹੱਜ ਤੋਂ ਅਫਜ਼ਲ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ ਨਾਤਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਅਸਲਾਮਤ ਰਹੇ ਉਹ ਤੁਹਾਡਾ ਮੁਸਕਰਾਵੇਣ 50 ਸਾਲ ਦੀ ਨਮਾਜ਼ ਤਹੱਜੁਦ ਤੋਂ ਅਫਜ਼ਲ ਹੈ ਆਪਣੀ ਮਜਲਿਸ ਦਾ ਆਗਾਜ਼ ਮੈਂ ਤੌਹੀਦ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਵਿਰਣ ਇਵਜ਼ਾ ਤੋਂ ਤੌਹੀਦ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਕਿਉਂਕਿ 14 ਦਾ ਕੋਈ ਐਸਾ ਖੁਤਬਾ ਨਹੀਂ ਜਾਏ ਖੁਤਬੇ ਦੀ ਇਬਤਦਾ ਤੌਹੀਦ ਬਗੈਰ ਹੋਈ ਹੋਵੇ 14 ਦਾ ਕੋਈ ਐਸਾ ਖੁਤਬਾ ਨਹੀਂ ਜੇ ਖੁਤਬੇ ਦੀ ਇਬਤਦਾ ਤੌਹੀਦ ਬਗੈਰ ਹੋਈ ਹੋਵੇ ਇੱਕ ਮਿਸਾਲ ਦੇਣਾ ਕੁੱਲ ਜ਼ਿੰਦਗੀ ਪੈਗੰਬਰ ਆਜ਼ਮ ਦੀ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੀ ਹਸਨੈਨ ਦੇ ਪਾਕ ਨਾਨੇ ਦੀ ਸੈਯਦਾ ਦੇ ਪਾਕ ਬਾਬੇ ਦੀ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੀ ਬਜ਼ਾਹਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ 63 ਸਾਲ ਇਸ ਸਤਰ 'ਤੇ ਕਿਤਨੀ ਵਾਹ ਵਾਹ ਕਰੇ ਸੋ ਤਾਂ ਸਤਰ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਸੀ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲਿਓ ਨਬੀ ਦੀ ਬਜ਼ਾਹਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ 63 ਸਾਲ ਜੇ ਬੰਦੇ ਨੂੰ 18 ਦਿਲ ਹਜ ਗਦੀਰ ਯਾਦ ਹੈ ਉਹ ਬੰਦੇ ਦੀ ਤਾਈਦ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਨਬੀ ਦੀ ਬਜ਼ਾਹਰੀ 63 ਸਾਲਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਅਹਿਮ ਖੁਤਬਾ ਗਦੀਰ ਹੈ ਗਦੀਰ ਅਲ ਖੁਤਬੇ ਦੀ ਵੀ ਇਬਤਦਾ ਤੌਹੀਦ ਏ ਅੰਜਾਮ ਅਲੀ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਇਹ ਹੱਥ ਸਲਾਮਤ ਰਹਿਣ ਗਦੀਰ ਅਲ ਖੁਤਬੇ ਦੀ ਵੀ ਇਬਤਦਾ ਤੌਹੀਦ ਏ ਅੰਜਾਮ ਅਲੀ ਏ ਅਗਰ ਸਾਰੇ ਅਦਾਦਾਰ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਗਏ ਹੋ ਫਿਰ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਮੈਂ ਵੀਰਨ ਅਗਲੀ ਸਤਰ ਪੜ੍ਹਦਾ ਕਿਤਨੀ ਬੜੀ ਉਹ ਜ਼ਾਤ ਹੈ ਜੈ ਜ਼ਾਤ ਦੀ ਤਸਬੀ ਪੜ੍ਹਨ ਵਾਲੀ ਬੀਬੀ ਦਾ ਨਾਂ ਸੈਯਦਾ ਹੈ ਕਿਤਨੀ ਬੜੀ ਉਹ ਜ਼ਾਤ ਹੈ ਜੈ ਜ਼ਾਤ ਦੇ ਕਾਨੂੰਨ ਦੇ ਮੁਹਾਫਿਜ਼ ਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਹੈ ਚਾਚਾ ਜੀ ਉਹ ਮਾਲਿਕ ਪੇ ਫਰਮੈਂਦਾ ਹਜ਼ਰਤ ਇਨਸਾਨ ਮੇਰੀਆਂ ਨਿਮਤਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ ਕਰ ਤੂੰ ਮੇਰੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਨਿਮਤਾਂ ਜੁੱਟ ਲੈ ਸੈਂ ਜਿਹੜਾ ਜ਼ਿਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਵਿੱਚ ਪਹਿਲੇ ਅਦਾਦਾਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਆਖਰੀ ਅਦਾਦਾਰ ਤਾਈਂ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਉਹਦੀ ਤਾਈਦ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਮਾਲਿਕ ਫਰਮੈਂਦਾ ਹਜ਼ਰਤ ਇਨਸਾਨ ਮੇਰੀਆਂ ਨਿਮਤਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ ਕਰ ਤੂੰ ਮੇਰੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਨਿਮਤਾਂ ਜੁੱਟ ਲੈ ਸੈਂ ਫਿਰ 12 ਮੁਹਰਮ ਮਿੱਟੀ 'ਤੇ ਬਹਿ ਕੇ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਅਸਾਂ ਕਰੀਮ ਅੱਲਾ ਦੀ ਦਾਤ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੇਂਦੇ ਹਾਂ ਬੋਲੇ ਉਹ ਜਾਂਦਾ ਬੋਲਣ ਬਾਰੇ ਮਾਮਾ ਦੇ ਬਾਬੇ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗੇ 12 ਮੁਹਰਮ ਮਿੱਟੀ 'ਤੇ ਬਹਿ ਕੇ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਅੱਲਾ ਦੀ ਦਾਤ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੇਂਦੇ ਹਾਂ ਲੱਖ ਹਮਦ ਹੈ ਉਹ ਅੱਲਾ ਦੀ ਜੈ ਅੱਲਾ ਨੇ ਅਸਾਂ ਸ਼ੀਆ ਕੌਮ ਨੂੰ ਅਲੀ ਜੈਸਾ ਇਮਾਮ ਅਤਾ ਕੀਤਾ ਬਸ
لگا لاکھ حمد ہے او اللہ دی جے اللہ نے سشیہ قوم نو علی جیسا امام عطا کیتا سکو 14 ویرن ہادی عطا کیتے اللہ فرمیندا ہے مالک فرمیندا ہے خدا فرمیندا ہے جو میری نعمتاں دا شکریہ ادا کیتا کر تسا جی تو میری کیڑیاں کیڑیاں نعمتاں جٹ لے سیں اللہ نے چاہا جو میں اپنی نعمتاں ابراہیم نبی دی اولاد تقسیم کر دیواں اللہ دی نعمت کیا ہیں ابراہیم نبی دی اولاد کیڑی ہے جڑا ذکر آل محمد زلدار حاضر ہوئے ہوندی چاہیدا بڑی چاہیدی ہے اللہ دے گھر بدو ابراہیم نبی دے بیٹے بھی جو اللہ دے گھر چو ایک گھر دا نام ہے بیت المقدس ایک گھر دا نام ہے بیت اللہ ابراہیم نبی دے بیٹے بھی جو ایک دا نام جناب اسحاق ایک دا نام جناب اسماعیل اس علاقے والے اللہ نے اسحاق کی نسل والے کو دیتا بیت المقدس اسماعیل کی نسل والے کو دیتا بیت اللہ پہلی عددار تو لے کے آخری عددار تے سارے شامل ہوئے اللہ نے اسحاق کی نسل والے کو دیتا بیت المقدس چاچا جی اسماعیل کی نسل والے کو دیتا بیت اللہ میں پڑھ درانا اسماعیل نسل آلہ نے اپنی مرضی دی گل ہے او بیت اللہ نو جدہ بھی استعمال کرن او چاہن تا تیرا رجب نو آوین او چاہن تا تیرا رجب نو آوین دو ہتھیار ایسے جڑے آسمان تو آئے تو جو اے بھائی سارے صاحبان دی بسم اللہ کرم دو ہتھیار ایسے جڑے آسمان تو آئے ایک اسحاقی نسل ہے ایک اسماعیلی نسل ہے جڑا اسحاق کی نسل وچ ہتھیار آئے او جناب موسیٰ واسطے آسا آیا ہے قرآن عزدار میرے سامنے تشریف فرماؤ اشارہ میں کرنے تتہید شامل تو سامنے چاچا جی جڑا اسحاق کی نسل وچ ہتھیار آئے ویرن او جناب موسیٰ واسطے آسا آیا ہے اسماعیلی نسل وچ علی ابن ابی طالب دی ظلمکار آئی ہے علی ابن ابی طالب دی ظلمکار آئی ہے ظلمکار دی عظمت کیا ہے ذوالفقار دی فضیلت کیا ہے یہ فرنٹ تے دار تشریف فرماؤ ذوالفقار دی عظمت کیا ہے ذوالفقار دی فضیلت کیا ہے ذوالفقار ہے کیا ویرن جڑی میرے مولا دے ہاتھ تے چل دی ہے او تلوار سیانی کتنی ہے قدیمی عزدار بیٹھے ہو اشارہ میں کرنے چاہیے شامل تو سامنے جڑی میرے مولا دے ہاتھ تے چل دی ہے او تلوار سیانی کتنی ہے او اس علاقے دے شیعوں او اتنی سیانی ہے او جتنی تیز چل دی ہے اتنی تیز نسل بھی دی ہے جتنی تیز چل دی ہے اتنی تیز نسل بھی دی ہے جو فلاں کو مارنا ہے فلاں کو چھوڑ دے ہونا ہے جنگ دے میدان نے چلی ابن ابی طالب بادشاہ دے سامنے بندہ ہو سکے یا علی یہ تھوڑا کمال نہیں اے تا تلوار دا کمال ہے مولا فرمیندے تلوار ہی چلا اور پہلے بندے چلائے کہ آخری بندے چاہیے جائے بندے دے گھر دا چولا میرے مولا علی ابن ابی طالب بادشاہ دی نہ لیندے صدقے جل دے اور بندہ کمل کم حد چاہ کے مولا نو سلام ضرور کرے جائے بندے دے گھر دا چولا میرے مولا دی نہ لیندے صدقے نہیں جل دے بے شک اپنی داد کو رکھے مولا فرمیندے تلوار ہی چلا تلوار چلاون تا دور دی گل ہو چاہیے سنگیا چاون تا دور دی گل ہے تلوار ہلائے نہیں سنگیا جو خدمت رکھے جو خدمت رکھے کہ حسنین دا بابا میں کہ تواڈا کمال نہیں ہے تلوار دا کمال ہے تو سمجھنا کہ تلوار چلا مولا چلاون تو دور دی گل ہے میں چاہ نہیں سنگیا چاون تو دور دی گل ہے میں ہلائے نہیں سنگیا رک کے حسنین دا بابا ایدی اکھ جگ پا گیا دن میں تلوار دتی ہے میں جد اللہ ہاتھ نہیں دتا انہاں ہتھاں دی خیر ہوے جڑے ہتھ اٹھ گئے بسم اللہ میں تلوار دیتی ہے میں ید اللہ ہی ہاتھ ایک بلند تر صلوات تلاوت فرماؤ خاندان دارا پھر بھی بلند تر صلوات تلاوت فرماؤ میرے تو بعد کسے تعارف دے محتاج نہیں ممبر دے وارث سید ممبر تے تشریف فرمائیں توجہ ہے بھائی سارے صاحبان دی مولو فرمیندن میں تلوار تا دیتی ہے لیکن میں حسنین دے پاک بابے نے ید اللہ ہی ہاتھ نہیں دیتا اور میرے مولا علی ابن ابی طالب بادشاہ شہنشاہ دی تلوار ایسی تلوار ہے جڑی تلوار گلن کرے دیئے جڑی تلوار بلین دیئے
ਹੁਣ ਸਾਰੇ ਹਜ਼ਾਰ ਕਰ ਸਕਦੇ ਸਵਾਲ ਹਸਨ ਰਜ਼ਾ ਤਲਵਾਰ ਕਿਵੇਂ ਗੱਲਾਂ ਕਰੈਂਦੀ ਏ ਤਲਵਾਰ ਕਿਵੇਂ ਬੋਲੈਂਦੀ ਏ ਬਈ ਅਸਰ ਜੀ ਜਦ ਜੰਗ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚੋਂ ਹਸਨੈਨ ਦਾ ਬਾਬਾ ਵਾਪਸ ਵੱਲੇ ਨਾ 70 ਤੇ ਕਿਤਨੀ ਵਾਹ ਵਕਰੇ ਸੋ ਤਾਂ 70 ਦਾ ਹੱਕ ਦਾ ਸੀ ਜਦ ਜੰਗ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚੋਂ ਹਸਨੈਨ ਦਾ ਬਾਬਾ ਵਾਪਸ ਵੱਲੇ ਨਾ ਤਲਵਾਰ ਰੱਖਣਾ ਸੈਯਦਾ ਦੇ ਹੱਥ ਏ ਬੀਬੀ ਤਲਵਾਰ ਜਾ ਕੇ ਸਾਫ ਕਰਕੇ ਪੁੱਛਿਆ ਤਲਵਾਰ ਦੱਸ ਤਾਂ ਸਹੀ ਅੱਜ ਬੱਜੇ ਕਿਤਨੇ تلوار دست صحیح اج مارے کتنے دو حجت خدا ایسے ایک اسحاق کی نسل وچ ایک اسماعیل کی نسل وچ جڑا اسحاق کی نسل وچ بھائی مبشر حجت خدا ہے جناب عیسیٰ ہے اور اسماعیل کی نسل جس امام دی اثر رہیتا جتنا جتنا پھر نلین شاہ جی بار میں ہادی بار میں آقا بار میں مولا لال پیار ہے اتنا اتنا زیادہ شامل ہو سو جس امام دی اثر رہیت ہاں جائے امام دی وجہ تو ساڑھے سا ہے جائے امام دی وجہ تو قیامت کھڑی ہے علی ابن ابی طالب تے سلمان محمدی نے سوال کیتا مولا جڑا تھوڑا بار وہ پتر مادی ہو سی مولا مہدی دی کوئی نشانی تا دسو اس لے سلمان دا حد نام کیا دن سلمان اگر حسن عسکری دے دور دا بندہ میرے پتر مہدی نے ویکھ سی انجے محسوس کرے سی مہدی نہیں ہے تا حسن عسکری پیا مولا فرمیندے اگر علی نقی دے دور دا بندہ اگر محمد تقی دے دور دا بندہ اگر علی رضا دے دور دا بندہ اگر موسیٰ قادم دے دور دا بندہ اگر جعفر صادق دے دور دا بندہ اگر باقر العلوم دے دور دا بندہ اگر زین العابدین دے دور دا بندہ اگر حسین ابن علی دے دور دا بندہ بولی ہو جندا بولن بہرے امام دے بابے حضرت عمران نو چنگا لگے اس لے سلیمان دا حضرت کہہ دین سلیمان اگر حسن ابن علی دے دور دا بندہ سلیمان دا حضرت کہہ دین سلیمان اگر میں علی دے دور دا بندہ تو سلمان ہی میرے پتر مہدی نو ویکھ سے انجے محسوس کرے سے مہدی نہیں ہے تو علی ابن ابی طالب بیان دے بسم اللہ کرا اگر میں علی دے دور دا بندہ تو سلمان ہی میرے پتر مہدی نو ویکھ سے انجے محسوس کرے سے مہدی نہیں ہے تو علی ابن ابی طالب بیان دے جائے علی دی اتنی عزت آئی دی آج دے دی کوفہ دے بازار چا دی پتھر نہ مارو میں باغی دی نہیں نمازی دی ہے بسم اللہ کر باغی دی نہیں میں نمازی دی بہن سیدادا آ گئے ان میں پہلے جڑے دو بند پڑن تو دکھا دی ابتدا ایک وین ماتم والا کر کے ممبر انہاں دے حوالے جڑا زدار مٹیاں تے بہ کے روندا اے اے انمول موتی ہے کریم ان لجپال ان چاچا جی کہیں دو دھار نہیں رکھ دے مجلس ختم ہو سی کوئی اپنے گھر کتھا ہی ٹروے سی کوئی اپنے گھر کتھا ہی ٹروے سی آج آخری مکان جو ہے جڑی بی بی بکیے چو آن دیئے وات بکیے نہیں وین دی کربلا وین دیئے پتر دی کبر دی آترا کیا دیئے کبر چو باہرا ما زخم دا الہ دی وین دائی واہ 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 میں بسم اللہ کرا کبر چو باہرا ما زخم دا الہ دی گھن آئی جڑا عزدار اجاں تے شامل نہیں ہویا سارے زخم اکبر دے طیب و طاہر بابے دے ٹھیک ہوئے سن لیکن دو زخم نہ ٹھیک ہو سن یا سر بھی بیا کہ سارے زخم جو ٹھیک ہو گئے نہیں اے دو کڑے کڑے زخم ہیں نہیں بڑا امیر ہے جن دی سطر دے آئی نہیں نکلنی کربلا دا غریب ماں دے گلے بھائی پا گیا دن پہلا زخم ہے علی اکبر دی برچی دا واہ واہ میں بسم اللہ کرا پہلا زخم ہے علی اکبر دی برچی دا بی بی آدھی میرا لال دعا کڑا زخم میں ماں دے گلے بھائیں پا کیا دن دعا زخم میں جڑی تھوڑے جنازے نالو کی گئی آ وہ شام جڑو دی گئی جڑی تھوڑے جنازے نالو کی گئی آ وہ بزار چاہ دی پتھر نہ مارو باگی دی نہیں میں نمازی حسین دی بھائینا بجن تھوڑی مدد کرے سوزہ دارن تینک تے وین پہنچے نا بہن سونا پترا حسین دا علی اکبر جڑا جوان بیٹھے ہو شاللہ جوانی مانو جوانی سکھ دی ٹری ہے جو میں کو حسین دا اکبر ہٹاوے میں کبوں سونا پوترے حسین دا علی اکبر میں ستر پڑیے کہیں دی آئی نکلیے کہیں چپ کر کے ڈٹھائے او اس علاقے دے غیرت مند زدارو جیڈا سونا ہا نانے دی امت ایڈا او کھالا ہے جیڈا سونا ہا نانے دی امت ایڈا او کھالا ہے اکبر دے وین بلاندو بابا میں دے آخری سلام ہوئے کربلا دا غریب آدھا لال ابہلی تیاری نہ کریں میں بھی یاندہ بھی آن امام ارادہ کیتا ہے میں سارا مضمون ساری سطرہ چھوڑ کے ماتم علی وین دے قریب آ گیا امام ارادہ کیتا ہے بن علین شاہ جی جو میں میدان علی پاس سے جاواں
ਉਹ ਭੇਣ ਦੀ ਦੀਦ ਪਈ ਏ ਜਿਹੜੀ ਬਿਰਾਹ ਤੇ ਮਿਸ਼ਨ ਦੀ ਆਦੀ ਪਰਿਵਾਰ ਲਈ ਬੀਬੀ ਆਖੇ ਹੁਸੈਨ ਕਿਨ ਤਿਆਰ ਏ ਆਲੀਆ ਮੈਂ ਕੋ ਮਕਾਨ ਦੇ ਮੇਰਾ ਅਕਬਰ ਲਹਿ ਗਿਆ ਏ ਹੋਵੇ ਸ਼ੀਆ ਇਸ ਤਰ ਤੇ ਆਏ ਸ਼ਾਮਿਲ ਹੋਏ ਤੇ ਹੋਈ ਨਹੀਂ ਸੰਗਦਾ ਮੈਂ ਕੋ ਮਕਾਨ ਦੇ ਮੇਰਾ ਅਕਬਰ ਲਹਿ ਗਿਆ ਏ ਉਸ ਲੈ ਭੈਣ ਬਿਰਾਹ ਦੀ ਗੱਲ ਏ ਭਾਈ ਪਾ ਕੇ ਆਦੀ ਏ ਆ ਭੇਣ ਦੀ ਚਾਦਰ ਹਾਜ਼ਰ ਹੀ ਵਜ ਪੁੱਤਰ ਕੋ ਕਫਨ ਪਵਾ مرحبا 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 میں بسم اللہ کران جندا سینے تے آ گئے چل اپنے کڈکھاں چ آئے تے وے نہ کرو اے بہن دی چادر حاضر ہی ونج پتر کو کفن پوا اے بی بی اکھے میں جان دی ہاں نہ بچن دے سن احسان تو بہن تے لائے امیر عزادار جندی ستر تے آئے نے نکلے بہن براہ دے گل پئی پا کے پیا دی اج شامی آن کے لٹ گن سن تیری بھین دی پاک رضا اے اکے اکبر کو تے کو کفن دیتا اے تیرے پالن مرحبا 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 میں بسم اللہ کراں اکے اکبر کو تے کو کفن دیتا اے تیرے پالن والی ماں اے عزداران مظلوم کربلا امام میدان چائن جڑے جوان بیٹھیو پہلے وین تتنی آئے بلند کرے توڑی آئے دگوا قریب اللہ عزدار بن جاوے ماتمی جوانو امام میدان چائن ڈٹھا کے ایک فقیر اے جند دومی ات سر تین تے ادا ودایا ہائے جوان ادا داران نے مظلوم کربلا اے فقیر کوئی نہ اے خضر نبی آ اے ستر تے سارے ادا دار شامل ہوئے بھئی یاسر اے خضر نبی آ جڑے نبی دی اکبر دی حالت وے کے فقیر ہو گیا اللہ جانے بڈڑے پیو دی کیویں نبی واہ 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 میں بسم اللہ کراں اللہ جانے بڈڑے پیو دی کیویں نبیو سی امام میدان نے چاہے ڈٹھا ایک فقیر جند دمیا سر تین تے آدھا ودا ہائے جوان ہائے جوان ہائے جوان سیدہ دے فقیر تمہیں کوئی جوان مرائی ودا ہے عزدار و ماتمی و دے میں کوئی نام رائی ودا سیدہ دے و تروندہ کیوں یا دے جندہ سونا بوا جندہ ہتھ لا دے ہندہ حسینے تے اوڑا چاہی دے سیدہ دے نشانی ملا ہگنو تمہیں و دروندہ او غیرت مند عزدار و فقیرہ دے پہلی نشانی ہے سمان گھڑے دا سوارا اکبر دا بابا بے پاس موقع گیا دے نروا میں رکاب نب کے چڑھیں دا ریا سیدہ دے کوئی اور نشانی جڑے بھینہ دے برا بیٹیو فقیرہ دے جوان دے چرت نکابا جوان سونا بوا سیدہ دے فقیر گل کر یا چرت نکابا یا سونا بوا فقیر آدھے جوان جنگ کریں دویا میرے کول گزرے آدھے میں ڈٹھے جوان دے ہاتھ جو نوڑ دی لائٹ نکلی ہے جایا آسمان نال ٹکر کھا دی ہے میں آکھا جوان دے ہاتھ ڈے سونے اللہ جانے آپ کے ڈے سونا اسی میں آکھا جوان تے کو اپنی جوانی دواستا ایک وار میں نے چہرے دی زیارت کرا فقیر آدھے جڑی جنگ جڑی ہوئی آگ ہڑے جیواغ مڑے دایا چہرے تو نقاب ہٹے دا آیا ہے میرے کو لا کے گھوڑا کھلا رہا ہے چوین کر کے آدھے راج راج دے کہتے دے کھڑا لی مدینہ رہ گئی او جڑی آدھے پلو بنان دیتا مرحبا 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 میں بسم اللہ کراں ایک منزل بلند کر جویں تیری دھرتی تے عطا اے بھجن تھوڑی مدد کرے سو روانا لیا دار ماتمیو کربلا دے غریب پتر دے کول آئے فقیر دے دوائی نہ دیوا ہن میں من گیا سیدہ دے اوتھے نا وی منا ہن کیوں منے اس لے وین کر گیا دے نروا جدوں اوتھے ملیا اے تڑی دہڑی کالیا مرحبا مرحبا میں بسم اللہ کراں روانا لیا دار ماتمی ہو سیدہ دے اکبر لال میں تجھ بڑھڑا پیو تو میرا جوان پترے اپنی امائی میرے گل پا میں اپنی امائی تیری کمرے پا روانا لیا دار یا سر بھائی اکبر آدے بابا میں اپنی امائی توڑے گل کیوں پا اچھا وین کر گیا دل لال میں زینب نال وعدہ کر رہیا روانا لیا دار چمدائے قدم زمینہ دے چمدیے
ہر قدم دیا دے میرے نال بلند جلیا میں قرآن نہیں لبدا آدھے میرے نال گالی کریں دا جلیا مرحبا مرحبا میں بسم اللہ کرام میں نو کرام روانا لیا زدارو جڑے حلکے دے ماتمیوں تھوڑے کیتے میں محنت کرایا ہم ماتمیاں کیتے بین پیر شروع کہے نا کیمیاں دو چند قدم دو رہے امام نے اکبر نمی کیتے سمایا روانا لیا زدارو سجاد پتر دے سینے ترکھایا اچھا وین کر گیا دے نا باندے اکھیاں کر دو اکبر او میں کو آخری سگن منا ਆਦਮੀਆਂ ਜਿੰਦਾ ਹੱਥ ਲਾ ਦੇ ਉਹਦਾ ਅਸਰ ਤੇ ਆਵਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਅੱਜ ਲਾਲ ਅੱਖੀਆਂ ਬੰਦ ਨਾ ਕਰੇ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾ ਆਵਣਾ ਹੈ ਆ ਭੈਣਾ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਅਲੀ ਅਕਬਰ ਤੜਪੇ ਰੋ ਰੋ ਕੇ ਅੱਜ ਤੁਹਾਡੀਆਂ ਭੈਣਾ ਰੱਜ ਕੇ ਮਿਲ ਗਏ ਨੇ ਸਲਾ ਓ ਮੇਰੀ ਭੈਣ ਮਦੀਨੇ ਰਹਿ ਗਈ ਹੈ ਓ ਜਿਹੜੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰ ਬਾਬਾ بارك الله موزي سامين هوتر سامين زبي مبارسن زاكر البيت مصور غم بحر المسام جناب سيد نلان عباس بخاري آو جان